الزول فلاونا كاغي تواليم ثولف ثكي ذي ونما ذي ديفرن ذو غورميس ديباش دو كابيلين ذو سكواسن زوج الاف وثلاثة سنة 28 يفغي لسمي دي فغطاسي الحواوى الفلاس كي تواليم ازولي ناس جفال محمد برمي بريزيدون دو ليتوال نور افريكان سي 24 26 والسنة كي ذوك زطان تمثيل يغلد سوفو ذا مقراحان فيك فورس اطاسي في زيوزرن ان النوذا نوغلان زفيرنس نوفا ديوني جلان ذا نغماس مورد وكي جيلالي جردي غايلين ذين فكينا غاتكا هضره فانش تاكي ماشي كان فانش تاكي ادي دون فو مشواريس شي دي بوين سيت موثر فرنسا دا شكي خدمه كثورا يتنادي داغني سخوت تو شكي قارن من زبتي داني سفورمي شيرشور اماتور ديال دينا فريد يلي وني زمان يخدم يخدم ذاني كرزن مليح مليح لكن داني ذا زور يستغني غاد نسى ديك كانت 30 الناس وكي اسيني جيلالي جردي الزلف لك جيلالي الزلف لك كما رشيد الزلف اللونيه وكي ويدي غادي تواليني غادي يسمح حسن دي تي كي 5 اجيلالي كيف تزويره غادي تزويره الا ديك كيغاني منقار علم نار لو فيد امزروي نار لو فيد هيستوريك قلنا كاين ولا ذي غافو مزروي نار نكوني سي قبايليين ولا اما زيغن سوما تاك تشينير نجرد فيغيث روح ذا مكان وحدك لوان دو توت انستيتيوسيون كوم شيرشور اماتور ثنوضا ذا في ونكونغاز كيكين وثيد نتهدر رايك ميس الله بنا ثلاث نم تشينير دينا فريد نث نتسرثيث ناغ وين دي سنولفان اكد اما اما شكويت سمذويا ذي مدوكالي سايني منقار اثرين تفريخ ويافان انت مازغ على طوال نوران فريكان يسيس كل شيء بذات لما تبنى الجزائر ثلاثة تيجانت بويد ثيمون نتينس 62 تروح تنوض سوف قدام كان هذا كي تسولي ما كثورا هذه ديباش تكابيلير تختم سلاي فلاس هو يفن دي حكوض دي تزورا وقبل نروح تلقايت ما كان هذا كي امكي دوسات كثير وامكي دي لوان شتاكي ذا نواث جيلالي جردين كيلو كاين جيلالي جاردين ولا كوس نعرف 75 ديال 4 ثيرثن لاصلي وتدرت نثحي حكي دي زكان دي تغيوان تي يرجل دونك كاين كرا دي تدرت من كام مدن ديال الشام الويلان ديال ليكول بريمير نثحي دابور بري ديال الشام بويلان سي نروح ليسي الايلولي ديال الاربعه بوغ دو الباك اسمها لاني بلونش سميتها لاني بلونش بوغ دو الباك اون 96 روحوا غريغ تا غمسه تاغمسا ايكي زمرا كاين غاين تختار اسكي سا اون رولاسيون كدو ما كاين لي جورناليست نيو كاساسيني خاطر مكتا ديال تيك توك ديالهم مداكليو كاين غير دايور ولا انت نغماس سمير مسلوس تيديك بخير اسمين غني اسماعيليه في صحن الذي ليسي يتسيليا غي سيني اسماعيليه في صح يتسيليا غي سيني تسا افيك دي ليان افيك سا مامون كاين انا افيك دي ليان نوتر مامون عزيزو ماسكين في صح اسمين غني اسماعيليه بصح nous étions choqués nous étions comme par hasard les deux premiers qui sont بنسيل ايلولي ارتدرت سميس سميس تيزي راشد ذي تيزي راشد مثل درتي سقرناس تلامبارا نصوبها في دار محسوب باش كنا يتفكا اسك سيميرني دو سالي ديغينيون تغمسا نغانا وزمير غير كايني غير باسكو il y a beaucoup de journalistes assassinés à l'époque qui n'y pouvaient le goût de l'interdit نختار comme premier choix le bac من كم ننسى نختار ثغمسة نغير ديال الجزائر اسيدي نغير ثغمسة ديال الجزائر pour juste pour info اسمي نغنماتو بالوناس en 98 داغن j'ai décidé lire étudiant toujours 2 années dans 2 ans de soutenir ça veut dire en 2001 نخدم على سوتونوس اختار نخدم على سوتونوس ماتو بالوناس خدمه زمرا كاينين لو بروميي طرافاي اكاديميك اكسوا خدمنا في الوناس ماتوب من بعد مي يموت كي تيخدم من مزوارو 2 ans ابري سي خدم على سوتونوس وكي شغل je l'ai gardé pour moi-même j'ai fait un travail de recherche زيت درتيس etc donc il y a toujours ce goût
de l'interdit, ce goût de la recherche, ce goût de voilà. Ensuite, en 2001, licence Tramsa, au fil de le seul journal au cours au fil كان لي l'occasion de la dépêche de Kabylie comme correspondant régional. Correspondant l'Arba, سالوا لي زارتيكل تقليفه اغلي غد دي سيزيك محسوب جو سوي اللي اونتوري افيك ثوالد تدرت ذا غرفازوس تدرت اون باراليل لاكول ذا غرفاز النظام تدرت ما تقم دي جماعت وك تجمعت العقل وك لي جون بلوز اجي قديم النبريد اتفض دي زانتيليكتويال خاصه تفض اخذي من انا تسداوي نغ الحاجه قارن طاس هو قال لي ايش من ستادير نخدم ان كورسيس سكولير مي لا الكورسيس اللي نظام اون باراليل اون ابري هوني يغدي يستنتظنا كي يشطح d'avoir cette curiosité on حفظ هذه لكل forcément avec les événements qui se sont suivis le terrorisme la quête de l'histoire l'identité etc. donc il درت نمدلش اون باراليل لكل اللي تعرف نغمي هو بانارابيزم سويسي لقد داوض جوست لي نوت باش داوض طون ديبلوم مي اون باراليل الا كل النظام بوفريد كان خص حفظون ليكول بويسونيير كني يقرلوا الناس اللي فرني ربع ستادير في ليكول كي بويسونيير اللي غادي تقرنا كي دي فوا في قروس كلك زيد كي دونك ماشي سوا فالك الا ندي تدرتنا غتصل لي بيرسوناليتي النظام ومازال تقلبها ان شاء الله على لوكازيون ادو غالا غورش ارث ذولتن ونس الفرح ذا مقران اد نهضر في اللاس مي هو كاسمي في دي غتسالو كي شي طحدي لا ديبيش دو كابيلي في دي تيميدمون تروح عند غورين ليفل قرنيد بيان سو كو تي فيلم انكوراجي دغا اماكن شغل لي سوجي دي تروحوا نغورين ان سيرتان مومون ماشي كي تروحوا نغرس لي زيدي مي كاين ملي خدمه سلي خدام مزوختي وشاك يدي قبلات ما كاين دوفيس محسوبات تخدم اروح تسقرض شي غادي ولي غنقلبها جامي زريض سير ديال من كل حال دي تدرت ما قديني الحوايج اللي غادي مقران تزرد اللي تقدر تزرد اللي ويتقرن راه محسوب نيمبورت كوا سمرنا كوريونتينا كي قال والله لي بيست كاينين سلي قبل غريخت دي خطر جفالاكي قرنات الحاج محمد غرنا باسكو ديجا il avait c'est-à-dire c'est un commerçant c'est un ancien زمر كايني peut-être لو كان نقلبها سي parmi les premiers إكسان القهوي ذاك دي باري لي زاني 20 يتسمى على ليبوك زريغ بلي يصعب مليح تصوض القهوه ذاك دي باري باسكو لان كوم ميم دي موفمون لي هيبي الوار باش تصوض ان كوميرس مستشار ان انتوراج اتسيتيرا دونك ديجا تفالاكي دي تدرت تفال محمد قرنت الحاج محمد يتواصل باسكو يخدم ديجا المان صار نزيد دي تدارت يسان لي كوم سميك روح سي فرنسا داغني يتسادي الجزائر ناند كنت في سوى الخير اتشوض تسوض تادي الغرس ذا قبيلي مثلي تشوض تسوض تنسوض كيعاون ايتترا دونك ذا الخير شكاريا وين ذا سما هذا كينيك يثوغيد كيكين يطق فلاس ومسلاي يتصم يعجب تسيتو يغالد سنار كاين زطانت متسين على لي ريزو سوسيو تصيدي اثيزوزرن يعجبس مليح ويفنا تحكض امي كذا شوفوا فاش يضحكوا ما كان هذاك يوم كيتخدموا ذا نادي ديك باش تفرض باش تغليظ غافو كاع زكي مزروي جفال محمد كلانتا اذا سلوايا مزوارون يثرين تمازغان يثري نتفخ وقافه اكزاكتومون كاينين اسمي كي اون ما سوفلي على رايا كاينين ني دولي جفال كاينين يتكادي الموفمون ناسيونال à l'époque ولا شوي دينا المحسوب il était fondateur il était premier président يتكاد الموفمون ناسيونال ايتترا مي كاين خدمه روح على سورس بيان سور خاطر تدر في نفحك شفال محمد تدر في نفحك يساميس يسادغنا بس سان نلقاو دينا روح غرس خمر ميساكي ناس يعرفوا عاشور ناس يعرفوا روح غرس ناس وليديا السلي يقلاني نروح محسوب دين مانيا سامبل نايف ميساكي بيان سور il avait emmagasiné des choses est-ce que وقادنا دينين يزرى الحوايج ينيتي في كايد لا فوتو ني داريغ ديال لارتيكل نتيتي دي فكان
C'était un gentleman. Oui, les aventuriers, c'est un bonhomme aussi à l'époque qui a fait les États-Unis. Il y avait un groupe d'immigrés vraiment l'aventure américaine. L'aventure américaine. وقيلا جيلالي ما الا شفيغ باللي بس بان نظام بس وقيلا يروح على الامريكان. Il y avait القبائل النغزية كثرة بالنغال أروى مش القبائل أي غرض القبائل qui ont constitué le premier noyau d'immigrés en France. أم كي تبدا généralement c'est les déportations باسكو تمورث القبائل تزرد إلا طراد 1871 بلا ما نبدا يضرن وقبل أم كي نخدمن اسمي رزان دينا يبغى نظهر زن تمورث القبائل رومين ديفينيتيف كسن تجمات كسن دينا سي طراد 71 بغينا ذنحون القبائل مكيس نخدمن بوينتنا كرا لا نوفيل كاليدوني كرا شرار ذاكي لي مينا كي هنا دونك سا كريي لو بروميي نوايو ديميغراسيون كابيل سيتي دي ديبورتاسيون حدوري روح افيك سا بروبر فولونتي ثلاثه نشطح بيان سور لا ميزير دابري غير دابري لانسوريكسيون 1871 اتاسي يروح عندنا في القدس وكذا مي des choses ممكن دي فوا قرناك ليروني دو سون des choses يقبوين جوستومون با يغرد القبايلي حرشن à l'époque خدمن سي غراس aux écoles coloniales parce que comme c'est un colonialisme de peuplement يخدم فرنسا ديال الجزائر exceptionnellement par rapport au Maroc et en Tunisie خدم un colonialisme de peuplement vraiment تبدل خدم elle a implanté les écoles coloniales ديال الجزائر et parmi les premières écoles اللي تينا كيرجن c'est parmi les écoles premières implantées françaises دينا غطاسي دادن سي ليكول نيكيرج كاينين غادي يرختي اختيار انا بدا قلبن افويد دادن ديال ليكول نيكيرجن عطاسي كتوسن يقول نابرين سي لي بير فونداتور دي ناسيوناليزم en Algérie que ça soit à travers la transmission des droits de l'homme des enseignants etc عطاسي خدمن aussi l'école de Bouzaria l'école normale de Bouzaria c'est des enseignants venus discuter la nouvelle génération et qui a quand même avec un bagage. Le minimum, c'est le certificat d'études à l'époque. C'est quand même, tu peux على فرنسا لي بوش دو رون باري اتسيتيرا انو يخلطن لو موفمون لو بارتي كومونيست فرونسي لان خدام لي زوفريين القبائلي كلان دينا دي كليرمون فيران ولا دي مارس ولا تسكنوا كل ils étaient formés politiquement parlant avec le parti communiste français dans les mouvements communistes français كانت داني لا ما شامر مي داني لا نتاس كي لا بعنا ثيرثون الى واجتا ونقرا سالي بن جلال il y a pas mal de gens et c'est les mêmes néons يديكراين le noyau yagi de l'étoile nord-africaine. Même qui خدمن d'abord حفظون la politique avec le parti communiste français de revendiquer les droits le droit de travail etc. Then comme c'est un petit bagage intellectuel déjà, il y a toujours quelqu'un qui est plus intellectuel que les autres grâce à l'école coloniale parce que donc l'accès à la connaissance il s'est تسمى ماشي وكذلك من ليكول كورانا كي يكشمل الشغل وكذلك من ليكول كولونيال تصور باندا في تكسيوينا كي تسرسي اكزاكتومون سي انديريكتمون فرنسا زمر كي نخدم تاثير ديال ربان هو اللي يتسفغن سي ليروني دو سور باسكو الناس حفظيون ليبرتي ايغاليتي لي دروا دو لوم اتسيتيرا دينا لي جون ناس c'est que le colonialisme c'est pas un fait divin, c'est un fait humain, donc c'est une erreur, il faut la corriger. Petit à petit, les mouvements du Parti communiste, il y a eu la création du Parti communiste algérien en 1920. La majorité des créés l'étoile nord-africaine, c'est le Parti communiste. Ok. Ou maintenant l'idée de l'indépendance. Il faut l'avoir à l'époque. C'est l'idée de l'indépendance à l'époque. Parce qu'il y a eu déjà des mouvements, ça a commencé un peu à bouillir un peu partout, les mouvements d'indépendance, le communisme qui commençait aussi, le bolchevisme qui commençait à bouillir, etc. Nous, on va faire non seulement l'indépendance de l'Algérie,
مي هاد نخدم لانديبوندونس دو نور افريكان مقلدين نسن لا ديمونسيون نسن نمشي تكا تروح سي تمورث القبايل تغالى النور افريكان الساقير اقبايلي الساقير il est nord africain il se considère comme nord africain que ça soit le Maroc la Tunisie il y a toujours quelque chose Il y a toujours la vision amaziriste ni l'Afrique du Nord. Ouais. La vision amazighienne parce que c'est comme si c'était la seule entité encore active. C'est une braise qui est encore active. Elle peut encore allumer le feu qui dort. C'est toujours la Kabylie. Parce que dans la Kabylie, il y a natas, des فرق لوغانا وقفا la Kabylie qui تسوث natas. Erthura d'ailleurs. Dans la Kabylie qui تسوث. Ces gens-là, l'étoile nord-africaine, ils sont tous kabyles. اما شاخ من الغلطه مي كان انغاي وين ولا ذا قبيلي بويا اساس ياك قارن هكا صح ومعنا ليبوك دابري كيلكي هيستوريان قارن باللي سميت تفكاني مستاليا il n'était pas comme ça arabe ou islamiste il était خاطر il était communiste il était anarchiste من تاد مطوطيس قارن ديال الحوت لو بابيون il était communiste خلي الشرافي توزو مرا رمضان يتزلايا يوغا تشبتمو يوغا الامام exactement c'était plus une barbe marxienne qu'une barbe intégriste اسمي يروح على l'Égypte يولى باللي الموفمون دان اتونسيون il y a eu à l'époque à la même époque il y avait le mouvement nippon arabique سي شمنك سيكتي وين كاين نتاع عرف اكزاكتومون نتنسلم القبائل سميتي دوين اتاسي تجوجين سي اون ايرور هيستوريك اتسيتيرا مي شبايا ربي سي بور جوستومون افوار سيت ديمونسيون نور افريكان à mon avis après le temps effectivement القبائل اتونسيون لا يوث الحاجه يجير غرس وفيقت دي لي ريشيرشينو باللي القبائل ils étaient très surveillés داك فرنسا وثا dans un archive وفيقت باللي toutes les têtes de l'étoile nord-africaine étaient surveillées fichées peut-être que c'est une stratégie pour dévier un peu d'ailleurs c'est ce que je pense aujourd'hui parce que c'est des normes sans tabou du fait. Pourquoi il ne figure pas dans les fichiers ni de police ni de tout? Parce qu'il a dit d'ailleurs, l'article, la première référence ici de l'article, à part l'histoire, la mémoire historique, il a indiqué de Felles, attention de Poursius. Là, la référence ici, c'était le dictionnaire. Benjamin Stora يدير une petite de trois lignes, mais il ne figure pas dans les annales ni de la préfecture, ni de... Il voulait passer inaperçu. Peut-être parce qu'il se savait... qu'il était fiché. Je suis tombé à l'occasion, on peut faire une conférence sur ça. J'ai le fichier, j'ai tous les fichiers. Une conférence à Diaswas. De tous les gens fichés à l'époque. C'est le courage qui a le Houn. Donc, c'est le courage d'un Coran de dire l'indépendance à l'époque. وسان الكره مش كملن وذنو اثنين يقول لنا بريد البي بي ا يقول لنا الام تي ال دي زمر غاشيني دايور ميم كريم بالقاسم فير لا فان كذا بن رمضان سي ميم لا ميم روت دو ليتوال نور افريكانيك ستادير زمر غاشيني ابري ثورا امزروي زمر غاشيني امزروي تشوثن وكذا كيني شطوح يا يو اون كوبور تاكي تجمد تاك خمبان كيني لكن داغي وشو خاطر نسقفلود ناتاكي موحند جفال وما كيكون ماشي كي غاس ولا ما كيثيد النيض بنجامين ستورا يدريتي دما ولا خذ كيني شفت كان كي وال كان فلاس ما تشاطاس ماشا نتساقي قلنا ذا سلوايا مزوارو ليطوال افريكان سوناذينيك ينزران شتاكي دونك ويفانا تحفظ اوغار امكي تخمضنا كينيك يعني اوغار يعطيك الصحة ثورا ادو غنغنمي ذا الارتيكل يعطيك الصحة انا بكل حال رشيد سي فري كيني جيتي جون جورناليست à l'époque j'avais rien à perdre en plus سير الحرارة ني surtout تغليد لا ديبيش دو كابيلي à l'époque
C'est un journal qui parlait de la Kabylie malgré tout. Après, avec le temps, voilà, mais quand même, on avait besoin d'un journal qui parlait de la Kabylie profondément. C'est كان لي لوكازيون خدم غيتسن tous les articles وريغ ببليني ثني د العمر سونسوري العمر وما انا سي فري كو ام كي دي في الارتيكل كينيا جي بري ان ريسك ني سي ابري تون كينيا ميم سي اون مي كريتيك اون فوا كو جي فيريفي لي شوز ني بليلات بوركوا تيد نحكوا ياها سي فري تو ايماجين ان جون كوم سا كي سور دو لا فاك جو كومونسي الجورناليزم وروح سا با ديرو فيريفي لي سورس ولا ريخ الدنيا الصدى كريا ان بوم اي بان يبقى ديون الوقت الميت 20 ans après que ça commence à bouillir grâce à vous grâce aux réseaux sociaux et تيك بوستيرتي د لان ويدي سيعاودني الارتيكل اللي سلكمالي سكوبين مون نون derrière moi je travaille pas pour la gloire non pour mon nom اسمي تخدم غني كيني je pouvais même pas ne pas les signer je pouvais même pas les signer peut-être الريغ دي جيردي parce que c'est vrai que Nikini, je suis peut-être un exemple de beaucoup de gens, peut-être même des recherches, ou d'où finalement un canal ou un truc comme ça, soit dans lesquels on les publie. Qui n'est à l'époque, la circonstance, ça, il y a une anecdote, quelques années après, qui est en 2003, en France. Je suis venu en octobre 2003. Quand même, la dépêche de Kabylie fait qu'il y a l'article, moi, tout l'honneur est pour moi. La polémique, c'est faux, etc. Je gagne d'un journaliste pour faire une contre-investigation à tête. C'est bien, c'est du journalisme, parce que l'article est ni quand même. Il y a des gens au mineur encore. Parce que, ma remarqué, c'est un grand titre. Premier président de l'Étoile nord-africaine. Sauf que lui, il a présidé l'Étoile nord-africaine entre 24 et 26. Officiellement, la création de l'Étoile nord-africaine, c'est en 26. هكا اكيد وكيخلي ذا سكسينو اوفيسيالمون ليتوال نور افريكان est une association politique qui a été créée en 1926 من اكتشفت نزاد الا يا كان السلويس 24 26 شنو السبه شوف السبه زرد رشيد avec même ton expérience à toi dans le domaine associatif باش تكريض une étoile nord-africaine une association il y a un travail de base qui doit se faire des années avant tu es d'accord باش يتفك déjà là carrément je m'attendais à cette réponse c'est les fondations ouais l'histoire où ça a fait des fois parce que l'histoire est écrite souvent par les vainqueurs mais malheureusement il y a des gens qui n'ont pas le temps d'écrire il y avait l'urgence de créer quelque chose de créer le noyau الهان تيمغنس زميرنا غاديرون لان كرا لافد دهن تيمغنس كرا لافد دهن الزمر des fois donc vous gagnez le noyau surtout avec la difficulté qu'il y avait à l'époque sachant qu'ils étaient surveillés parce que dans les partis communistes déjà à l'époque c'était du militantisme anti-colonialisme, anti-impérialisme. C'était le capitalisme, l'impérialisme. Du coup, généralement dit mais il porte quand même tout ce qui sort après. C'est ça. Ouais. C'est ça l'image que je peux faire de ça. Ouais. Donc, مازال نقلب encore في الساسه كينيا باسكو غادي نتساف encore الحوايج كيني سني كان ارتيكل جورناليستيك يخدم زمر غاكيني سيتي ان ارتيكل osé à l'époque parce que je n'avais rien à perdre, j'ai pas de nom à compromettre, je débutais dans la matière, mais je ne savais pas qu'il va faire tout ce bruit qui 20 ans après. Je ne savais pas. Grâce à vous, grâce aux gens attentifs, grâce Nikini, je n'aurais pas pu partir dans l'erreur parce que j'avais quand même une source, plusieurs sources du village plus la source écrite ou que faire le nom du Jfal. D'ailleurs, je peux te dire qu'il a un homonyme. Hein. Il y a un autre Jfal. Jfal Mohamed, il est de la région de Sétif. Mais ils n'ont pas vécu dans la même époque. Il n'a rien à voir avec l'étoile nord-africaine. Il est venu après. Du coup, on dépit de certaines erreurs aussi d'écriture du nom. Les nous disent deux FAL à la fin, les nous disent avec un seul FEL, etc. Tout ça, c'est de l'administration. Ils ne disaient rien, ils s'y retiraient, ils s'occupaient de. Mais l'histoire dit qu'il était parmi les fondateurs, bien sûr, avec Imacha.
الار سي الجيلاني وكذا رجف القاسم لن وياضا الى صالح بوشافا، الى عمري اكزاكت ماش، الى حاج علي عبد القادر، عمري وقيلا ماشي نغير لي حاجه زال، علي وقيلا نغير لي زال، اكزاكت محمد جفال، سي جيلاني محمد، بالقاسم رجاف، جي صدق احمد بلغول، محمد اكزاكت معروف، طاسي قال لنا كير. ما ماشي ولا بلي ثلاثه سكسن سي لابعنا ثلاثه ثمانون، جيلاني محمد، بالقاسم رجاف اكذا جوستومون، محمد جفانا هكا. Le noyau, c'était bien sûr, mais je fais le parce il avait un café, la rue, c'est la rue de Chartres, dans le 18e arrondissement. Le numéro 7, rue de Chartres, il y avait un café d'Ina. D'ailleurs, le café Nines, c'était le fief des réunions, le siège de l'ENA, il était là-bas, 11 rue Daguerre. Mais le restaurant du Fel, il avait ben fait qu'il حمل نتمدن وين كان كي روبري لا في رسمي يروحون 34 شبير بيغلاثم. Et ben le café Nien, il s'est appelé Café Dufel pendant des années avec un autre propriétaire. Dans la chambre du commerce, il y a le Café Dufel. Il portait son nom à son absence, comme c'est lui le fondateur de l'établissement Nien, Smenes Dufel, pendant des années. Actuellement, malheureusement, la réunion des travaux, une habitation HLM. Il n'y a plus de traces ni de plaques. À l'époque, il y avait même une plaque commémorative. Voilà l'histoire. Je suis sûr. Mais on a beaucoup de travail à faire. دي الشغله كيني باسكو زرد لاني يركزن بار بودور بار خذ من الوجه نسنيتو دنطقنا راه ودنينا راه نروح نبنيت لي ميموار malheureusement vivantes, ils sont devenus des mémoires historiques. Et il faut être fier de ces hommes-là qui étaient quand même c'est des valeurs universelles. Cela veut dire c'est des valeurs universelles. Il y a ça. Parce que le temps leur a donné raison. تسمح لي، فكنا اتنكفو قبل نتنكفو سوسنت لا كيشو دنا لي طوال نو افريكان، غات ولا ما كيد يمزغورا سي لافانا ثيغاتن ماشي يسمي ديفران وكار وكاد وين نسن الحفله ولا طاس ديما شامرنا في الصباح نت الدوله الى وين بغيتي دار فاش تاكي الاربعه ثيرث ماشي الاربعه كان à l'époque دي دوراريوك ولا دورارني c'était moi je suis sûr bien sûr et Macha c'est le père fondateur peut-être qu'il a rajouté plus avec son côté intellectuel parce que les gens ils me redonnent le courage la connaissance etc mais le noyau tout le mérite leur revient bien sûr c'est le même patelin. C'est le même patelin, le patelin que je me dis que donc c'est un dessert. Non, c'est le patelin, il ne faut plus qu'il se révolte. Et malgré tout, il s'est révolté ou il se révolte encore. Je mets toujours le lien avec ce qui se passe qui ne se sent pas larva en ce moment, dans les moments difficiles. ضربنا ثلاثين توجور ثلاث مزرو يا ما سي فاطمه سومر اما لي طوال نور افريكان اما ذا بنمضان لا صومام اما ديما تزكاد مزرو يا ما جياسكا ملال تنتورض لي حالين سكيتو ديك ثلاثه لاربعه ثلاثين كمل اوليك وما كيتدني لاربعه ثلاثين تموت قبالين سي البومون تموت القبايل. Exactement. C'est pas parce qu'une région elle a eu la chance de faire la lutte ni l'Arvan فاطمه سومر ماشي الاربعه فهمتي لا لوت ني الاربعه صحاب القبيلي وكي تيخدمن اسمي تساولن اسمي دي الساول شي حدد دي السوق الصدوق يساول دي نفسي بور السوليفمون سي امبورطون تمورت القبيلي وكي الاربعه دا شو قال الاربعه يجي تمقرات تمورت القبيليه وكي يدي جوجنا الاربعه حدنت سي سا عيني قلقا النظام الساقي الاربعه بيان سور كي لي سيبلي تمورت القبيليه وكاين لي سيبلي خاطر يا با بلو غراف
تمورث ما تكسر le cordon ombilical historique. Il y a eu des choses. Mais il ne faut pas avoir peur de fouiller dans l'histoire. De donner les défauts, mais c'est pour l'histoire aussi. Donc, il a carrément dit on est dans l'époque de l'ouverture avec les médias, les trucs et tout. Mais c'est maintenant qu'il faut travailler beaucoup parce que la rumeur se relève, la réalité, il faut un travail d'investigation historique. Mais de l'histoire qu'on a consommée. Il faut de l'investigation historique. Il faut oser dire les choses. هكا تنظيد سفيت مزيكن داني قبل نسقور السنتلا كي انا اصلا قال نظن تمسلا في جاك سيموني وخلات ملالطين. J'ai eu la chance de le rencontrer à Guy Paris. J'étais simple, j'étais étudiant à Guy Paris. Toujours des articles sporadiques de temps en temps à la dépêche de Kabylie, mais plutôt dans la culturelle, de temps en temps. J'ai eu la chance de connaître, il m'a dédicacé son livre qu'il venait de publier. Là, c'est un grand monsieur, mais il avait l'Algérie. On allait lui organiser une conférence de l'Arba sur l'histoire de Ben Ramadan, etc. Et bien, son livre, il m'a dédicacé. C'est à Forbi, vraiment, j'ai gardé un bon souvenir de lui. C'est l'immigration algérienne en France, des origines à l'indépendance. Il résume tout. L'histoire routine. سحاسفه كان قينا كان باللي سمحي لي كان زعما ولا الجلاليه سحاسفه عطاس مي جاك سيموني قال هذه اللي دين فكي انه قبل هذه مث 31 طوفر 2019 ماشى لكن سنتا كاع غينس تيجان ودي لي غادا نفكي انه نسحاسف يموت ثورا وما يوغا في ليميغراسيون الجيريان لدغا كابيل يتقدر تسي قبيليا كمل مسلاي. C'est une référence. Il a écrit pas mal de choses très, très. D'ailleurs, lui, il a écrit des choses pour compléter l'histoire. Ce n'est pas des choses déjà faites. Donc, il était au cœur de l'histoire. J'ai été aussi dans le Parti communiste et tout. J'étais indépendant. C'était un gars sympathique. Voilà, donc, mais oui, مازال الترافاي مازال تصل الخدمه رزدات وكيس ان شاء الله يبوسد نوغال سير توت اون انكيت فالي سقلينا عليه ونظن غير ليزان حاج علي عبد القادر كي تولي مكان عبد القادر حاج علي يلول دي 28 جونفر 1883 سي يون الدوار كني مقارن دي غير ليزان سيدي سعاده مانا وخلا غيزوغانيس ذا قبيلي وقيلا انا هكا هذا قبيلي ثنوض فلاس كي شي طاح نوض فلاس خدمه وفيق فلاس كوم بارازار دون لا ريشيرش اللي فال وفيق فلاس توت ان دوسيي il était chamboulé de partout même نتا وقنت مليح وقنت مليح اوكي c'est des choses qu'il faut publier au futur sur la Guinée. Il faut publier soit une brochure beaucoup d'articles باسكو تسوق مليح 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 خاطر نكون نسهل دينا يخدم لي رانا مصالي الحاج رانا نتميل فو فوار ليبوك اشو سان شحال تسوقنا ليبوك سيتي دي ريونيون كلونديستينيه وكا إيه هيكون عندنا فلاس وغادي نسى يوكلا لك نادي نادي فلاس وفي اختيد كاينين هذيك اختي غرين la recherche aujourd'hui l'accès à la recherche historique elle est vulgarisée. Elle est démocratisée. Tout le monde peut devenir un chercheur. Justement, Djelali, وكي قال لي ذا سين وسين هذا سنت الوسين فونا ذي دون فاسون اماتور ناشر ريشيرش اماتور نتلو غادي نسال ماضي او يفون عاد حكوا فيه مثيني كم كي دلا لدغا لا كونسلطاسيون دي زارشيف كلان دي فرنسا ايتترا اسكو داني سالنا غالا لا الحوايج qui ont accès limite les amateurs ولاش c'est-à-dire par respect aux vrais historiens qui utilisent la méthodologie quoique l'histoire reste toujours une science humaine hein, donc elle est très relative et subjective etc mais tu sois que إلا قال دي تمن كان في القرن كزيش la parole reste la parole les écrits restent la parole s'en va les écrits des fois la parole تزمرتي يكون دي la société نركابيل la parole la légende امزوري ما تيوي ووال يغلب الكاغ
باسكو دي فوا الكارد يتغرون اوسي، باسكو الكارد تيرون تو ذاك اللي يربحن. Ouais, اسما كاين لي رومان، اسما كنت في انيبال الناس صرغت لي ميموارينس سي سون هيستوار دوفي اتر écrite elle doit écrite par les romains. صرغن لي زيكرين سوا مشيوران في الناس. لو كان دونك وران في الناس كي نبغى نوثني ماشي كي نبغى ننسى. لو كان دي تقدر ضلها في نوث صرغ يضرا لي زيكرين يقول انت. ok, Donc, même les légendes qu'il y a dans les villages, il faut les prendre en considération. Il a quand même tout dernier, il a quand même ah, ça c'est de la légende, c'est faux. Vérifier. Le vrai travail, pour moi, un vrai historien, c'est un homme curieux, un homme ou une femme, pour moi, il te jusqu'au bout de la chose pour Bachir. Soit il va, soit il va l'affirmer, soit l'infirmer. Voilà pour moi le travail historique. Et comme aujourd'hui, les mémoires vivantes, il هانج ماشي طوح لي ميموار وقبل ضروحت الى هذا نخدم لي ليجوند ديالنا الى قاست نفك القيمه قاست نفك القدر ميم لي ليجوند دو غير باسكو يا توجور دي ليجوند اللي قيلوا روح تفيريفي بور موا هو كذا الترافاي دو باز qui peut aider l'histoire. Tu ne vas pas devenir historien, mais tu peux donner peut-être des réalités et des vérités à tester aux historiens à Teroun, etc. كاينو ومنا الشغل باسكو كاينو انا كي تشي ديال كاينين افيك تو لي زاماتور ديستوار لي هيستوريان الا ندي ثمرت القبائل تشي ديال كاينين الخدمه على ارتيكل في جفال محمد غربيه سواطاس وما انا ومنا سواين خدمه فرحه سواين خدمه وكذ فرحه غير مين ساهيه وندي تدرتنا غاكني ميم سي ذا قبائلي يقول لا مي مي تدرتنا سي اونكور ميو سي اون فيارتي بور موا بيرسونيل. Après, c'est une fierté de tous les Kabyles. Donc, c'est les capacités historiques, c'est les capacités légendaires, ونسمير انا افونسي على رسالات انا نشوف غير غادي تلميذ كتجي لكن وسنتا كيغان وسنت لكن يشدن فو نادي كي دون فاسون اماتور جيلالي جردين في كدام ديال نادي نسي دي بوير غاف وين كلاندس الويام زوارون يثرين تمازغا محمد جفال مازال غالغونس محمد جفال مازال غالغونس كي مايلي وماينوث كواشتاكي شكاغ يا وين هاث سسنت لانجارون لا قطه تقسم ذاك جيلالي جردين ضنا زور دارني نبذو قبل تقصير فنشتكي غاد نولي الثاز لي ستام زوارو ثيمي اسماث درثي وقبلت نكفوس تزليت سناث اي غافي دي بوين غاف الشيخي والشيخي الانستيكتورينس وليتي صاغن اد نبذو ثورا كان ثاد درثي وليت سيد نغالغون شكرا تمدني كلي اثحق ذدوح الطمزيو ذنايا كود نفلالي ذاك الدجان الجذوذي يشفى وحش ذا ثوالي ويلا لي عسد الوالي أفريذو رومين صبد أخندوق يقسم تيلي ثبوثو سكر نصوضد ثقار مرحبين فيكي ثبوثو سكر نصوضد ثقار مرحبين الغاشي مرحبا غرث درثيو هكا نغالد هكا جيلا اللي كيتي دنيغ ذا نازور او يفنا دنيغ ذا شو كيبون سافري ذا كين نتزوغي تنغمس تزوغي لا ذا شناي وشو نتفرج شنوض
صح سيزيك زرت توجور اون باراليل كي قلت لي ميم تاع غمسه سميت سيت غمسه خدم مع طب الناس ميموار ستادير يا توجور سيت امور دو حمله غد شنو قسمي لي غمزيه حفظت جيتار تاع كي ما راش كنت درت كني الفنان ياكل بلا ناكل بلا حمله غد الفناقيه حفظ وحدي حفظ سلا راديو حفظ سوس محس حفظ سلي كاناني وتورط مغري وين تدرت لاني شناين دي تدرت نغي تغني نتوالي خدنا كي قراص سي جولي شتي كراين لومبيونس سيت دونك حمل الفناكيني دونك اون باراليل سكوذ قارا تبع الفناكي اللي قالوا بغي غير نغني الالبوم كيني نغني غنكيني فتيختو غاشي سي شناين القبيل كنت خدمه في كيغاس نتوغاش خدمه ميوزيسيان اتسيتيرا ابري لا تكرهت واش بيرسون نشغل فيلم تقبيل حد نغو ناس بوركوا با جماع ديوك تو غاشني يقيمن ناس تيان بوركوا تخدم غير كاينين بيسكو صافا سير لا فوا شي طوح ان بو روكايوز مي elle tient la route en même temps bien sûr les ça va l'instrument et ben j'ai réalisé l'album en 2020 sur les plateformes de téléchargement سماغاس Nomad In ايوا شو سما نوماد ان جلالي سماغاس musique berbère sans frontières l'album كاينو يسان 10 chansons تفضل des styles différents mais berbères ومانا qui s'ouvre sur le c'est-à-dire يخدم شي طوح تقبايليت الستيل تقبايليت ومانا qui s'ouvre un peu sur le avec l'instrumentation des touches un peu jazz non il s'ouvre un peu sur le monde pour avancer c'est pour ça que c'est nomade c'est une forme de nomadisme spirituel et musical تجي اكيد ثلاثه درتي و تحكوا في لي ستيكتور سوسيو بوليتيك نتموت القبايل فاش تدخل بورتي دافتا درتي دايور سي à l'image de tout در القبايل كل يوم يفرح ست درتي de toute façon مالغري كتا درتي كديني à la jeunesse tu te révoltes تروح لها تمدي تبغي غتسيفيليزي et tout à la fin donc voilà toujours درتي كدافل بلي درتي كي كان justement toutes les richesses nécessaires donc de la première éducation à part bien sûr l'éducation de la cellule familiale تدرتي كي داير بان تدرتي كي دي سوفران سي تدرتي كي دفلالها دونك روحو سبيريتويلمون فيزيتير دي لي رويال تدارت ابرو غنغدا ليستوار تدارت باسكو شاك ليو دي تدارت دي سميكتي غنزورو دونك سي ان فواياج اون بيتيت فيزيت غيدي دي تدارتي ونضحك جيوغرافيكمون اي هيستوريكمون سبيريتويلمون ايغال دونك سي ان تدارتي ومثل داريوك النظام ومانا chaque تدرت c'est la spécificité c'est les noms différents des lieux etc donc هذا شنو غاف تدرتيو شكرا نسم الدنيا كلي اثحق ذدوح تمزيو ذيناو كي دنفلاليو ذاك الدجان الجدودي ويشفوا حشا ثوال ثم دنسل تزلي سنات ينس الشيخي و تاكي سيتون ابارامون ما فهمها مليح جلالي نوغال غورس سي اون كريتيك سيستيم éducatif algérien للجزائر نعطي نسمع حتى هاد نوغال غورون قيمه ديالنا Alors c'est une chanson à l'école. للفرح سفورة فرنوس يبوي ذا سقفوس يقارا سما ثيغار الشيخ عكوز دقفوس يزغرا غم العسكر الشيخي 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 سلمذيث وثلايثيو الشيخيو اخر اغسطو ثلايثيو الشيخي اثن سلاياسد جلالي كي تدني واخد غلطها اون كريتيك دو سيستيم éducatif algérien هكا Exactement.
c'est pas une critique, on va dire, pédagogique. Elle était plutôt psychopédagogique. لا ثفني نتساثب à l'âge de 6 ans ما فيش مضلك ولا تفضل كل شيء بدل تعرف خاطر شي تاع لونغ ماتيرنيل تصل الحوايج مازال تحفظ ديك السيت لا ترانسميسيون دو لا لونغ ماتيرنيل ولا قرات تدرس كذا كان كاين على لاج دو 6 ans ذي كل بدلنا كلش بدلنا ليروني دو سور سي كو الشيخ نيغي صغار انت دارت لنا نزريت ديال القهوه نزريت ديال جماعه القبائل تيشروا زمور يلقضا زمور مي ديال كل نو توالد البعض النظام. Donc, c'est un peu une étude, c'est un traumatisme d'un enfant kabyle qui a subi l'école arabophone. Ce n'est pas la langue arabe qui est un problème. Après, on a échappé. C'est le fait de l'imposer au détriment de la langue maternelle. خاطر ما تكتب على كل سنه اللغتين العربيه لغتين لا شغل تبدل ضيقيه à l'âge de 6 ans tu m'as coupé tout le et ça crée aussi un fossé envers les parents. Un exemple. Donc c'est une étude avec le temps je dirais c'est quand même ماشي les conseillers cheikhni asqar ولا لو كان peut-être on aurait mieux transmis le savoir نقد فكير لو كان ثلاث نينو après dans le refrain نظن قراص لو كان ثلاث نينا باسكو الشركه خدت ثلاث نين même نتا il est victime شيخني. C'est un peu c'est un sujet un peu c'est un sujet un peu délicat à la fois. donc il قد غنض الحنه ولا قرات بريش كذا شيخني إلا قد ستادير الشيخني ماشي ذاك راه يذكرها مي مالوريزمون ولاد نتا يكشم ديال السيستيم مي دي فوا il appuie un peu très fort sur la pédale باسكو كشم ناس لا دوكترين ارابو اتفضل يغلط عرب خير بوياضي بورتون غير لغد ميست مورثي والشيخي فوالا تواغي اشي ضغونا كاري قبالي انه دير فني مزيغ النظام ما ديال الجزائر ما ديال المغرب كما ليبيا ما اذكر نسو ثلاث تيمات تنسن هذو غادي شمن كنظام على جو 6 ans تتقوبل ثلاث نظام سوبسيون بسيكولوجيك اقرو غيرود ويفهمش ما كانت ثلاث نكوني سيرتو ذا الفوندامونتال اللي كاين كنزيدو لي زاني 80 الفوندامونتال صافي دير ماشي كانت ثلاث نية تشدو لا دوكترين نيتو ثلاث نية التربيه الاسلاميه ناس اتسيتيرا افيك توت لا مونتاليتي نية دو تو بريباري جينيرالمون بور تفوض ديريكت ذو كاع نية ينقن ديريكت ابري ليكول ستادير يا توت ان نون دوكترينمون دو لام كابيل هما انا نكونيس القبايل توغا تسطوف معنا الاثنين يجوا سور لو طون دون ليسبوار تطفيو نواس سي diabolique كتشي خدمه سي فوالا ديما استنى لو غريفون نو فو با بروندر مي وما انا حرصنا خاطر الا قدام كوتي لا ريوسيت سوسيال ديبون دو سا سي ان شونتاج. اجيلالي لو بلو شوكون لو بلو on s'hassif la complicité des institutions internationales جرست l'ONU أكيد زغد l'ONU ساعة كي تود سوي النظام يشبان l'ONUSCO يتكلم كي يتنادينا فين شو الدنيا كا غرتوت لاين إذلس دوين نظام مخلشي دينا ذيون جا إما كانت الناس تدغر باش كذا تدونوا قال كي توالين إنك l'ONUSCO pour aider à combattre la crise mondiale actuelle de l'apprentissage tout en préservant la diversité linguistique qui est un élément culturel essentiel. L'UNESCO encourage les gouvernements à mettre en œuvre une éducation multilingue basée sur la langue maternelle dès les premières années de scolarité. Voilà, الشكير أم الجزائر أم المغرب كم تمور أنت مزرعة فقط القلب كي ذا شكي جنا هذي غرفان لنا فقط ما كنا مخل نشطح يعني الديفلوبمون ولاش مي با تيبوغا بو عرفي نصحت الحوتار زدات ميتسوتات انت ما يقارن وفهمنا راه ميم با بوكوا l'Algérien لي ان روتار لو Marocain لي ان روتار لا ليبيا لي ان روتار لا Tunisie des facteurs c'est l'un des facteurs qui ont joué ce retard parce que non seulement كسنا لا سيفنين culturel mais لقمنا سيوث qui date de quelques siècles en avant. Ouais. C'est-à-dire إيوار الحل parce que تعرف تقيم ديجا il souffre de stagnation. Voilà.
la science, c'est-à-dire, c'est pas une langue vivante scientifique, c'est une langue archéologique en réalité. Ouais. Donc, mais vous voyez qu'on est victime, mais malheureusement, il a le haja, il à chaque fois, parce qu'on est tous des rescapés du fondamental. C'est comme ça que je m'appelle. Je me considère comme je suis la première pratiquement promotion de l'école fondamentale qui dit qu'on est des rescapés. Nous fait quand même la génération نتدر صغار هاد نفغسي لا كولوب انا غير لي كور بيسونيا نخلا الفوتبول ناخذ لا موندياليزاسيون دابا نزمر غتسلك باسكو كاين لي زورغانيزاسيون ديال اليونسكو صافي بليزير وما شو خدم منه ثاني ترجونا لما نطرد هاد حنا اداوين لي فيستيج كتر ديال لي ميوزي سي با كوم سا جي با بيزوان دو pour survivre مكين. J'ai besoin, je peux survivre tout seul. Il a قد نفا سيمان غاد نفا. Et grâce à l'universalité et la diaspora étrangère نزمر نفا نزمر نخدم ان ايتا soit virtuel نزمر نخدم un peuple virtuel à travers le monde mais uni. هكا. نزمر نوضع ليدي en futur. نزمر نصفر une dynastie universelle. On peut. هكا تنمية الجلالية مازال نغالغو كي الدنيا تولت لامك الجلالية جاك ديال انجلندا نغماس كيسو سيلا دو فورماسيون جورناليستيك يخدم دي باج كابيلي دي 2003 كان وكون كمي ديفا ما كرا اكيد ولا ما كاكير يروح على فرنسا مازال يتقمي دينا دون فاسون اوتونوم دون فاسون ليبر اي اماتور يتكمل لنا دينيس اي نجر دافريد يا ليون ديك النار ديكون يزما يخدم ماشي كيخدم كا جيلالي جردي يروح يسكف لك كي امزروي انت تمناطي نص لا معناتها غاتن لا دغا اكازكير محمد جفالي كلانداس لواي امزوارو نا يثرين تمازغا نا فاثو يا فالي طون افريكان مازال نو غاروس اسما ديالي وناكي يلحق غنزات وكان ولا تدعني سوثم انا زوران يتغني شنو سجا كانت وديني امسيني سين كورا ما الا وين بغات ديني تيديرنو كاين خثاني ميرث ثم قران رشيد كما وسيني خثاني ميرث لا شينا كنون زريق تاع شو تخدم ما جديد مليح اثن جرم دافريد افيك un esprit très très large universel d'idées باش نخدم ذي القبائل mais avec l'ouverture avec beaucoup de frontières élargies باش انا فيما نغ مليح وفيتور حمل مليح هو كنشكر مليح فين تخدم وثاني ميرث مليح pour cet aperçu يغد كونتاكتي دون بيرسون يمين كي يعجب لي في كي خدم الارتيكل ça m'a fait vraiment plaisir même 20 ans même بعد grâce à des gens comme vous qui ساكن القيمه الحاجه خاصه مشطوح mais la valeur نستزرد باللي elle est profonde وتمنير تمنير فودي جارزن وين يكتخدم pour moi jusqu'à ce jour tu es le premier قسمي يخلق الارتيكل tu es le premier de روح vers moi avec une démarche honnête sincère et très scientifique, très professionnel. Les autres demandent l'article اللي نو كوبينت mais c'est pas grave hein. أود كان فرقا هذه وضع أرثمونا هذه سند الحاجة mais tu as donné de l'importance parce que je fais تروح avec une démarche تنمير تمقرات تنميرتك تكين نكوني لا ميسيون هذا نشتكي سكابوني لان قبايلين دا مازيغتو مثلا صراحه انا دي تكن كيكين ثلاثنا يذلسنا اثغرمنا نكوني الصفر حم قرانا تنفك سوهنا اسنفكين تريب بين وكنا دي عدين غورنا وثلي هذا مزورو وثلي هذا نقارو هكا مازال غرزات ثم ثقبالي ثم زغاتو مثلا شور دي مذنن كيشبان الجلالين صحيح رشيد صحيح اكيد دوسا ثقرا اكيد دوسا ثقرا هي تدويل تكير ادي سملالن كذا جيلالي جردي مازال انه غنغوص ما ديال كيتي دينا وبينوث وذاغن كنت جاتو غنسلم تحاوش كثير زلاتين اللي شوفوا هذا الالبوم كي انس يسمى كيتولي مكا نوماد ان وليك كي شطح سيال تزليت انس يا ان مليل ذي سنه النظام ذو ما نظام اون ديني قيمه ذي ثالوث كرتا يا راشد نزور السادة الأولياء كرتا يا راشد نزور
السدات الأولياء هذي يفسوس والما يتشور هذي يهول ذي زاوية هذي يفسوس والما يتشور هذي يهول ذي زاوية Défier le temps infini sur un espace indéfini du regard otibesti danser sous le rythme du tindi mais quand le temps se donne raison rapproche l'horizon عزو الفلاون مرة يراش الساحل ويغاون كريس فران سي ثمورث القبايل يوعرو زاكلو نعبان ملك ستيني ميسهل يوعرو زاكلو نعبان ملك ستيني ميسهل تجوج ثمورث أنا شنو مرقز مطوث أنا الزوم الورد نتبذوث أسم أنا ما قرث فسوث أما الساعة تجوج ثمورث أنا شنو مرقز مطوث أنا الزوم الورد نتبذوث أتيلي السفوف أهم عقادي بالرواش أهم ناسي في ذاس الوواش أهم سو من دليرنا يحواش أهم تزويثاتي الحواش أهم Voilà, donc j'espère que je vais